Bonjour, aujourd'hui nous avons travaillé le cours de formule de Tyler et développement limité. Donc, premier chapitre, formule de Tyler. formule de Tyler. Ok. Tyler واحد العالم يعني عطانا فورميل اللي خدماتنا واحتاجيناها في الاناليز بزاف. دونك تايلور عطانا واحد بارتي بولينوميال هاد تي ان هي هادي. جاو واحد ثلاثه ديال العلماء اخرين وعطاونا لو ريست. دونك لو ريست ديال ثلاثه ديال العلماء. دونك كنجيو نشوفو فورمول دو تايلور اف دو اكس ايكال تي ان دو اكس بلس ار ان دو اكس. تي ان دو اكس هي بارتي بولينوميال دو لا فونكسيون اف. ار ان دو اكس هو لو ريست. بيان. دونك لو تي ان دو اكس بارتي بولينوميال في لو فورمول ثلاثه عندهم نفس بارتي بولينوميال. تي ان دو اكس ايكال f de a plus f prime de a fois x moins a plus f seconde de a sur 2 factoriel fois x moins a au carré plus jusqu'à plus fn de a fn يام هادي دابا هادي dérivable n يام de f fn يام de a sur n factoriel fois x moins a tout puissance n. Bien. دونك هاد البارتي قلنا عندهم ثلاثة. اجي نشوفو لو ريست. عندنا ثلاثة ديال لو ريست. عندنا reste intégral f de classe Cn plus 1, l'intégrale ax f de t n plus 1 sur n factoriel fois x moins t puissance n d de t. Ok, f est de classe Cn plus 1, fn plus 1 de c, x moins a puissance n plus 1 sur n plus 1 factoriel avec c entre ax. Donc c entre ax. Reste donc f est de classe Cn, x moins a puissance n fois epsilon de x équivaut aussi petit temps de x moins a puissance n. يعني تكتب هاد الكتابة ولا تكتب هاد الكتابة avec epsilon de x tend vers 0 lorsque x tend vers 1. aussi كذلك عندنا petit temps de 1 sur 1 هادي tend vers 0. ok, donc petit temps de x moins a puissance n. Ça faut venir. Petit temps de x moins a puissance n sur x moins a puissance n. Donc ça simplifie à ça. À tout cas, petit temps de x moins a puissance n. Elle est envers quoi? Envers 0. Ok. Bien, donc toujours la démonstration très rapide. N'est-ce l'intégrale ou Lagrange? Oui, donc reste l'intégrale, reste Lagrange, reste يوم. اجي دابا نقول لكم امتى غتستعملوا كل وحده فيهم. شوف فاش يعطيك واحد لينيغاليتي يقول لك بين مونطري كو لينيغاليتي، هنا غادي تستعمل لانتيغرال ولا لاغرانج. علاش؟ حيت ريست لاغرانج ولا لانتيغرال يعني بحال قلتي تقريبي. دونك كيعطيك واحد القيمه ديال الفونكسيون اف تقريبيه متفقين. خصوصا اما لاغرانج راه اما انتيغرال كيعطيك اكزاكت. لاغرانج نو، لاغرانج كيعطيك تقريب. مي ريستيون ما كنعرفوش شحال، غير هذاك لو ريست حنا كنفترضوا انه هو ابسيلون دو اكس، ما عارفينش هذاك ابسيلون دو اكس شحال كيتساوي. دونك يونغ غيساعدنا مثلا في كالكيلي لا ليميت، كالكيلي لا ديفلوبمون ليميتي. دونك يونغ كيسهل علينا. مي فاش كيقول لك مونطري لينيغاليتي وبغيتي تستعمل فورمول دو تايلور غتستعمل لاغرانج ولا لانتيغرال، ريست انتيغرال. اوكي. دونك لو لاحظتو معايا شنو كيوقع الداله كتحول لبولينوم، يعني كنقربوها لبولينوم. كيفاش؟ مثلا عندك واحد الداله مثلا نديرها بحال هكا مثلا، ياك كنجي مثلا درنا هكا هادو بولينوم متفقين. دونك شنو كيوقع؟ بحال اللي قلتي يعني كل بولينوم كتكون ايكيفالونس مع الداله في واحد الفوازيناج. دونك هنا كنقولوا على الفوازيناج دو ا. دونك هادي كتكون هاد الاف كتكون ايكيفالونس هاد البولينوم فوازيناج دو ا متفقين. دونك هادشي اللي كنقصدو بهاد فورمول دو تايلور، يعني هذا هو الدور ديالو. دونك دوزو للديمونستراسيون.
démonstration. اوكي نبداو بريست انتيغرال من بعد نديرو لاغرونج من بعد نديرو لونغ. بالنسبه لريست انتيغرال غادي نبينو باغ ريكيرونس دونك هو الترجع باللغه العربيه باغ ريكيرونس. دونك l'initialisation دونك غنبينو كل que soit n ياك كل que soit n appartient à n. Ok, donc n posons x égale à b ما درت والو. دونك باش نسهلو علينا وصافي باش تبان لكم دغيا. دونك f de b égale f de a plus f prime de a fois b moins a. non دونك هنا غنديرو قبل غنديرو pour n égale à 0 pour n égale à 0 فوالا من هنايا. دونك n égale à 0 دونك شنو غتبقى لينا f بريم من هادي لقيت هنا n égale 0 دونك غتبقى لينا f بريم في الانتيغرال f بريم. دونك هنا ما غاديش تكون غتكون عندنا غير f دو a. دونك f de b égale f de a plus l'intégrale ax, ok, f prime de t sur n factoriel sur 0 factoriel, n égale 0 sur 0 factoriel fois b moins t puissance 0 d de t, ok, égale f de a plus l'intégrale, donc 0 factoriel égale à 1, b moins t puissance 0 égale à aussi 1. donc غتبقى لي شحال غتبقى لي f prime de t. donc البريميتيف ديال f prime هي f. دونك غنحسبو f prime. donc f prime هنا غتكون b de b ياك moins f دو غنديرو لانتيغرال. دونك ا غتمشي مع غتبقى لي f de b دونك فري. دونك ندوزو للمرحله التاليه اون بوز. دونك بينا بان هادي فري. دونك هادي فري. ok. On pose f de x égale f de a plus f prime de a نديرو b f de b f prime de a fois b moins a plus jusqu'à f n de a sur n factoriel fois x ou la b moins a puissance n plus le reste a b f n plus 1 de t sur n factoriel fois b moins t puissance n d de t. ok. donc ça est vrai et montrons que f de b égale à f de a plus 10k plus l'intégrale ab f n plus 2 de t sur n factoriel fois b moins t puissance n plus 1 de t. donc montre ça. دونك هنا غادي تكون عندنا هنا قبل من هنا تكون عندنا f n بليز 1 بطبيعة الحال.
ياك. دونك هنا غتكون عندنا اف ان بليس ان دو ا فوا ان بليس ان فاكتوريال فوا بي موان ا بويسونس ان. دونك باش غنديرو بالانتيغراسيون باغ بارتي. الانتيغراسيون باغ بارتي هي اللي غادي تعطينا كوا غتعطينا هاد. دونك بحال اللي قلتي هنا نعاود نكتبها لكم. دونك بحال اللي قلتي هاد البارتي هادي كامله معاوده، هاد البارتي هادي كلها معاوده. اوكي، وغتزاد عليها اف ان بليس ان دو ا sur n factoriel fois b moins a puissance n plus 1 n plus 1 factoriel, ok, plus l'intégrale ab f n plus 2 de t sur n plus 1 factoriel fois b moins t puissance n plus 1 d de t. ok. دونك خاصنا نبينو بان هذا كيساوي هذا. دونك كيفاش نبينو بالانتيغراسيون باغ بارتي. دونك الانتيغراسيون باغ بارتي ديال هذا. دونك بوزون اي ايكالا اف ان بليس ان دو تي. اوكي، et v prime égale quoi? Égale à b moins t puissance n sur n factoriel. Implique i prime égale à fn plus 1 n plus 2. C'est-à-dire plus 1, donc ici on plus 2 de t v égale primitive de la égale à moins le moins b moins t puissance n plus 1 sur n plus 1. كي درنا شي حاجه تخرج واحد الموان، دونك هي هذيك n plus 1 تقسم n plus 1 فاكتوريال. اوكي، دونك نجيو نعاودو. دونك l'intégral ab f n plus 1 de t sur n factoriel de p moins t puissance 1 de t égale primitive مع primitive. donc moins f n plus 1 de t sur la fois p moins t puissance n plus 1 sur n plus 1 factoriel moins مع هاد الموا تولي بليس. اتفق، الموا مع الموا تولي بليس. الانتيغرال هنا عندنا مناش من ا لبي هادي مع هادي. دونك من الموا مشات مع ما ولاش بليس. اف ان بليس 2 de t sur fois sur n plus 1 factoriel fois b moins t puissance quoi n plus 1 d de t. دونك هي هادي. دونك تري بيان. دونك هذا بان، بقات لينا غير هذا نبسطو. دونك هنا بي، دونك هنا موان، دونك هنا تكون زيرو حيت عاودنا هنا بي بزيرو. دونك هادي زيرو. موان مع الموان تولي بليس. دونك اف ان بليس 1 دو ا sur n plus 1 factoriel fois p moins puissance n plus 1. ok, plus l'intégrale a b f de t n plus 1 n plus 2 n plus 1 factoriel fois p moins t puissance n plus 1 et de t. Donc, on déduire par le principe de récurrence, formule de Taylor avec reste intégral est vrai pour toute n appartient à n. Bien. Donc, le reste Lagrange. Donc, nous avons fait شوية. الديمونستراسيون فاسيل سهلة. l'intégration par partie كنحلوها. ok, donc Lagrange غنديروها باش formule de la moyenne. formule de la moyenne. formule
اللي ما كانش شي واحد فاهم فورمي دو لا موين. دونك راه درت فيها واحد واحد الدرس، واحد الكور بيكزيرسيس ديالو. دونك لما كنتوش فاهمينو مزيان سيرو باش تفهموه، ولا الا راه غادي تبقاو دايخين بيان. دونك عندنا خصنا نبداو من هادي ونوصلو لهادي. دونك هادي دونك بارتي بولينوميال عندهم نفسهم. دونك بقى لي غير لو ريست، خاصني نبين ان هاد لو ريست ايكال هاد لو ريست. دونك on a quoi? On a x, on a t appartient à ax à l'heure x moins t positif. Donc x moins t puissance n est aussi positif. Ça fait. Donc d'après la formule la moyenne, ok, d'après la formule de la moyenne, il existe si appartient à ax tel que l'intégrale ax f de t. f de t sur n factoriel, n plus 1 fois x moins t puissance n d de t égale à quoi? Égale à f de c n plus 1, ok, fois l'intégrale a x moins t puissance n d de t. Primitive ديال هاد البولينوم très facile. donc هي moins f de c n plus 1 ok fois primitive ديالها قلنا شنو هي x moins t وعاد الموا غتكون كيفاش نديرو n plus 1 sur هنا نسينا شي حاجة سي ان فاكتوريال هنا sur n plus 1 fois n factoriel هي n plus 1 factoriel à x. Donc égale fc n plus 1 fois. دونك لاحظوا معايا هنا الا كانت هنا x دونك زيرو غتبقى ليا هنا موان مع الموان. دونك هي فوا هي بليس دونك فوا x moins a puissance n plus 1 sur n plus 1 factoriel. دونك هي هاديك.